تنشید کتاب کے ماں اگر آج مکڑی دو دیرش نمونہ دی پا قرآن پاک کے دا قیامت دا پارا یو نم پائے کے دے یوم الحسرت روز دا افسوس وانذرهم یوم الحسرہ دے خلق اللہ یراور کا دروز دا افسوس نا ارمانون روز دا قیامت روز کلو تا یوم التغاب نموی روز دا غبندخ کا رکھی دا یوم التغابن والے وی مفسرین وی اگر روز دا که مومن سڑی کنا اگر ہم زان پا غبن کیوں گنی چرا ماولی چوٹی کولا منکر دا دین چوٹی ہوکو کرا حرام کو آج دا با پتا ہو لگی آ احساس بوشی چھ ماولی چوٹی کولا ارمان دے حدیث کی راضی ارمان بکی چھ زد پیدائش نا تر مرگ پورے زمان سر پا سجدہ کی پروت بے یو اللہ چاڑو پورتشے نے کلچہ مزی وینی آل عزتو نوینی دا طاعتو دا عبادات بلکہ بل طرف تم آغا پیغمبران آغا اولیاء آغا بزرگان آغا نیکان علماء پاغی بانی چکم تکالیف راغلی و مصیب بلکہ بل طرف تم آغا پیغمبران آغا اولیاء آغا بزرگان آغا نیکان علماء پاغی بانی چکم تکالیف راغلی و مصیبتو نراغلی و کل چی دائی اجرون وینی دائی ثوابون وینی نئے ارمان بکی سڑے چی ارمان دے زما دا وجود پا دنیا کی ٹکڑی ٹکڑے شوئے خوچ اللہ دا ثواب رکھ ما خودے نقصان کرے رہے تقابنوں تو ذکر ہوئی کر مشرک واسم پا غبن کرے مبتدے گناہگار مومنوں وئی زب غبن کیوں زب نقصان کرے